ڀيڄ مولا ڀيڄ جيو ماما مزو ٿي وتي مزو ماشاءالله اسان سنڌ بلي گل تون ته کيڏ نه جيو سڏ ڪر ڏي خبر ماکي هل بي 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 کيڏو سڀ واري تي انٽري ڏيندا جيو جيو ماشاءالله ادا احسان ادا جيو هي ڪهڙي خوشي ۾ جھمر کيڏو ٿا بارش هلي ٿي ماڻهو پريشان آهن ترڪيندا تان جھمر کيڏو ٿا سڀ ڇو ادا اڄ اسان جي مٿو الله جي رحمت وسي ٿي گهڻو عرصو ٿي ويو گرمي ۾ صفا مرون پيا اڄ الله جي مهرباني جو بارش وسي ٿي اسان جو ملڪ ماشاءالله ڏاڍو خوشحال آهي ۽ ماشاءالله بهار نظر اچي ٿو رونق رونق الله جي مهرباني آهي اڄ سڄي ملڪ ۾ پاڻي ئي پاڻي آهي. ها شربت ڇاپري تون ڇا ٿو چئين. ادا مان اها ئي ڳالهه ڪيان ٿو هتي پاڻي منڍو ڪونه هو هر ڪو هانء لاهي پيو پاڻي نه ايندو بک مرنداسين هيئن ڪنداسين سمجهي هاڻي الله جي حڪم سان برسات وٺي آ پاڻي چڪو وڌندو آبادي ٿيندي ٻج ٿيندا الله جي مهرباني سان اسان انهي خوشي جي ڪري اڳي بلوچستان ۾ هوندو هاڻي اسان سنڌ وٽ هيو هاڻي الله جي مهرباني آ هاڻي پاڻي وڌندو. ها گل تون ڇا ٿو چئين. بلڪل ادا اسان به اهو ئي چونداسين ته جيڪو آ گرمي هئي هاڻي بارش لٿي آ الله جي مهرباني آ رومي ٿيندي جو ڪم ڪار ٿيندا. ڇڏي اڌ ڳالهائي اڙي ڳالهائي. لک مهربانيون بلڪل اسان هاڻي جيڪو آ ته انجوائي ڪيون ٿا پيا الحمدلله موسم سٺي آ الله جي مهرباني سان رومي لڳنديون ڪم ڪار ٿيندا.